بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون. والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون. لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم. نسختنا آيهم بملو يامتال ليلة نسخة إلى آخر قصتهم ملم نسخة باء الليل اللو. قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين قال يا قوم ليس بي ضلالة ولكني رسول من رب العالمين أبلغكم رسالات ربي وأنصح لكم وأعلم من الله ما لا تعلمون. أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم ولتتقوا ولعلكم ترحمون. فكذبوه فأنجيناه والذين معه في الفلك وأغرقنا الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوما عمين. قال الله تبارك وتعالى إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام. إن أنت تنكباك بفتارياتها الله سبحانه وتعالى الله ناو الذي الله خلق السماوات والأرض سمايات النام درات يفتر في 6 أيام بس قناتوች يفتر يهونا جيتا السنة خلقا انجدي في غير هذا الموضع معناه أسالف الله. ثم استوى على العرش كذبوا هلا سماينا مدرن كفتر بوهلا بعرش لاي كف على استواء يليق به سبحانه وتعالى. يغشي الليل النهار ليلتن كأن يشفنوال እንግዲህ ሁለት እየሰራ ነው። غشيه አንድ ይሰራል اغشى ሁለት ይሰራል يغشي فاعله هو አለ يعود الى الله سبحانه وتعالى. الليل مفعول اول النهار مفعول ثاني ليلቱን ቀንን እንዲሸፍን ያረጋዋል። يطلبه يفلقዋል على الله سبحانه وتعالى حثيثا يفتن ሲሆን حال ያረጉታል ወይለተጣለ መስደር ሲፈትም አርገው የሚፈስሩ አሉ። ስለዚህ የተፈለገው ያ ሸባብ ሌሊትና ቀን ይፈራረቃሉ መሐላቸው ምንም ነገር የለም። ሌሊል ባለፈ ቁጥር ነሃር ይመጣል ነሃር ባለፈ ቁጥር ሌሊል ይመጣል الى ان تقوم الساعه. والشمس ፀሐይንም የፈጠረ ጌታ እሱ ነው السماوات ባለው ነው ምናአጥፉ والقمر ጨረቃንም የፈጠረ والنجوم ከዋክብቶችንም مسخرات بأمره በሱ ትእዛዝ የተገሩ ሲሆኑ
እሱን እንዳላቸው የተገሩ ሙዘለላቲን ቢአምሪሂ ሲሆኑ እነዚህን ሁሉ ትላልቅ ነገሮች የፈጠረ አላህ ማለት እሱ ነው። አላ እንግዲህ አዳተ ተንቢህና ታዋጅ ብለው የሚፈስሩዋል። ለሁል ኸልቅ መፍጠር ለሱ ብቻ ነው፣ ከሱ ሌላ የሚፈጥር የለም። ወልአምር አምርም ትእዛዝም ነገሮችም ለሱ ብቻ ናቸው። ተባረከላሁ ረቡል ዓለሚን የዓለማቱ ተንከባካቢ የዓለማቱ ጌታ አላህ ሱብሓነሁ ወተዓላ ከፍ አለ፣ ከማይገባው ነገር ሁሉ ጠራ። የአላሁ ሱብሓነሁ ወተዓላ ኸይሩ ደግሞ በዛ በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ እሱን ያስተዋውቀናል። ኡድዑ ረበኩም ጌታችሁን ተጣሩ ለምኑ አለ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ተضرعا وخفية ለሱ የተናነሳችሁ ስትሆኑ وكذلك خفية በምስጢር ጠይቁት። እንግዲህ خفية تقديم الفاء على الياء ሙኽሊሶች ስትሆኑ ማለት ነው። እንግዲህ በኸፋድ እንዲ ነገር ድብቅ ካለ ሰወር ካለ አድዓ ኢላ ከውኒሂ ኢኽላሳ በኢኽላስ ጌታችሁን ጥሩ ለአላህም ተናንሳችሁ ክጃሎት ኑራችሁ እሱን ተገዙ። ድዑ የሚለው እንግዲህ ዱዓ የተናወሉ ወይሽመሉ ዳዕወተ ዱዓ السؤال ودعاء العبادة في نهاية السورة خيفة يمثال زالي دقمو ميبالي نورا إنه الله سبحانه وتعالى لا يحب المعتدين ድንበር ወሰን አላፊዎችን አይወድምና ድንበር እንዳታልፉ። እንግዲህ ድንበር የማለፍ መልኩ ብዙ አይነት መልክ አለው። ለኛውን እዚህ እንግዲህ ዝቅ አርጋችሁ እየተባለ ነው። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለሱሐቦቻቸውም እንዳስተማሩ ኢርባዑ ዐላ አንፉሲኩም ሰሞኑን ተቀርቷል ይመስለኛል ሐዲሱ من حديث في موسى الأشعري رضي الله عنه እና በጣም በተህሊል በተስቢህ በዱዓ ከፍ ስናረግ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢርባዑ ዐላ አንፉሲኩም فإنكم لا تدعون غائبا ولا أصم። ስለዚህ አላህ ሱብሓነሁ ወተዓላ ሰሚዑ ቀሪብ ሙጂብ ነው እና ዱዓ ሲደረግ በጣም መንጫረር وخاصة في الصلاة التي روحها الخشوع ተገቢ አይደለም። ሌላም እንግዲህ ኢዕቲዳ ብዙ አይነቶች አሉ። ወደፊት ዱዓ ላይ እንግዲህ ኢዕቲዳ የሚያደርጉ ሰዎች ይመጣሉ ሲሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰምቻለሁ ብለው የሆነ ሷሐቢ ልጃቸውን ዱዓ ሲያደርግ ሰምተው ከለከሉ። شباب دعاء شارك اللهم إني أسألك القصر الأبيض عن يمين الجنة، وهذا يعتبر ماذا؟ تكلفنا اعتداء. أنت كسات ديني بجنة أسقبان بال جنتك قباكو الله جنتك أسقبها وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين. فردوس እንግዲህ ዙስት አይገባም። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጀነት ስትለምኑ ማን ለምኑ ብለዋል? ስለምኑ ብለዋል። هذا منصوص عليه وسط الجنة ስለሆነ ስለምኑ ብለዋል። ما عدا ذلك زرزره እንግዲህ አንተ ጀነት ውስጥ فيها ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر አዘጋጅቻለሁ ያለ ነው። አንተ ዘርዝረህ የምትችለው ነገር አይደለም። ስለዚህ ከሳት ጠብቀኝ ጀነት አስገባኝ ካልክ ጀነት አላህ ካስገባ የምትፈልገውን ሁሉ ታገኛለህ ብለው ልጃቸውን አደቡ واحد من الصحابه እና اعتداء ይሄም እዛ ውስጥ ይገባል። ሌሎች ነማዘጆችም ብዙ አላህን ሱብሓነሁ ወተዓላ ስንጣራ ዱዓ المسألة ሆነ ዱዓ العبادة አዳቡን አላህ ሱብሓነሁ ወተዓላ ያስተምረናል بهذه الآية وغيرها. ولا تفسدوا أتبلاشوا على الله سبحانه وتعالى في الأرض بمريت معاسي أتسروا مالتنا بعد إصلاحها مريت انجلي كتستكاكلج كبجج بوهلا الله سبحانه وتعالى بإرسال الرسل وإنزال الكتب كاستكاكلات كاسامرات بوهلا ان انت بمريت أتبلاشوا معاسي بمسرات على الله سبحانه وتعالى. وادعوه አሁንም አላህን ሱብሓነሁ ወተዓላ ተገዙት ለምኑት ኸውፈን የፈራችሁ ስትሆኑ من عقابه وطمعا የከጀላችሁም ስትሆኑ
መስደሮች ናቸው ከኋላ ሆነው ወርቀው ከፋዒሉ ادعو ከሚለው ቀዋው የአላህን ሱብሓነሁ ወተዓላ عقاب عذاب يفراتشو ستهون طمعا في ثوابه ورحمته الله سبحانه وتعالى دغمو يازن لنال نجا يوطانال بلاچو تسفا متارغو ستهونو اللهن تغزو ان رحمه الله قريب من المحسنين يا الله ህዝነት ከበጎ አድራጊዎች ካሳማሪዎች ቀርበናት በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይነግረናል ስለዚህ ዱዓ እንግዲህ አሸባቢህ ኢባዳ በአጠቃላይ ምንድነው ነው የሚባለው ዱዓ ኢባዳ ይባል ሶላት ዘካ ጾም ሐጅ ሰደቅ وما الى ذلك ይሄ በአጠቃላይ ይሄ ኢባዳ የሚያደርገው ሰውዬ አሸባብ بلسان مقاله እኮ ምን ይያለን الله سبحانه وتعالى يلمنا ነው ከራህማው ከአዛቡ ደግሞ እየተጠነቀቀ ነው በጠይቀው የኛ ማደታች የኛ ሚሳል ምን ይላሉ ለማን ብዬ 6 ቶን ጾም ኪላ ተብሏል ሰውዬ ለማን ብዬ ጀነት ትፈልጋለህ ብለውት እኮ ነው አሸባ ምን አለ መልስ ላይ አሁን የተባለው ስለዚህ ኢባዳ ስናረግ መንሃጅ الانبياء ويدعوننا رغبا ورهبا نميلوا الله سبحانه وتعالى بزو انبياء الانبياء بتسيمت سوره عليه بزو انبياءዎችን ዘክሮ እኛን ዱዓ ያረጉናል ዱዓ المسألة ዱዓ العبادة رغبا ورهبا يخوفا وطمعا ማለት ነው በሌላ አባባል رغبا ورهبا ማለት ስለዚህ ሌሎች መንሃጅ ለራሳቸው አምጥተው የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈለግ ገለል አድርገው የታው ሰዎች አሉ መንሃጅهم خطير جدا ስለዚህ ኢባዳ ስናረግ የአላህን ሱብሓነሁ ወተዓላ ثواب ፈልገን የአላህን عقاب ፈርተን كذلك ኢባዳም ስታረግ ويؤتون ما اتوا وقلوبهم وجلة الى الله سبحانه وتعالى صديقا ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠይቃ እንደሱ አይደለም ማለት خير እየሰሩ ይቀበለን አይቀበለን የሚፈሩ ማለት ነው ስለዚህ ዝም ኢባዳ ሲያረጉ ዱዓ العبادة ቢሆን አላህ ተቀብሎን ይሆን አላህ አልተቀበለን ይሆን በዚህ መሃል ሆነው ነው ይሄንን አርጋችሁ ነው እኔን ኢባዳ ማድረግም ዱዓ ማድረግም ያለባችሁ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ቀሪቡን የተባለበትን ብዙ ሙናሰባቶች ላይ ብለናል እንግዲህ ረህማ ተአኒስ ሙአነስ ነው ቀሪቡን የሚለው ደግሞ ምን ሆናል ተዘከረ እንዴት ብሎ ይሆናል ሚል እንግዲህ እዛ ሉጋ ኪታባችን ላይ የሚያስታውስ ካለ መሐሉ ይሄ ነው እዛ የተባሉ አጅዋዎችን እዚህ ላይ ይጠቀማል طيب وهو الذي الله ማለት ያ ነው አለ አላህ Subhanahu Wa Ta'ala يرسل الرياح ንፋሶችን የሚልክ የሆነ ጌታ ነው ቡሽራን የኛ ቀራር እንግዲህ بالباء ነው بضم الباء وسكون الشين بشرا አስደሳቾች ሲሆኑ ብስራት ሲሆኑ بين يدي رحمته በዝናቡ ፊልለፊት ሪያህን የሚልከው እሱ ነው ኑሹራን የሚቀሩም አሉ ኑሹር ضم النون وضم الشين ያ ደግሞ ይሄንን ዳመናውን ዘርጊ ሲሆኑ نشورا حتى إذا أقلت الضمير يعود إلى الرياح النزان فاسوك يتشكم جزيل على الله سبحانه وتعالى سحابا دامنا وچن ثقالا بزناب يتكبدوا يهونون دامنا وچ النزان فاسوك يتشكم جزيل سقناه እኛ እንነዳዋለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ያንን ውሃውን ነው ዳመናውን لبلد ميت ደረቅ ወደሆነ መሬት እንግዲህ መሬት ሞተች ማለት ያጀባ ነባቷ ጠፍቶ እሷም ስትሰነጣጠቅ አርዱን ምን ይላሉ ምን ይባላል መይት وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون ስለዚህ ደረቅ ወደሆነ መሬት فأنزلنا أبكلن إلى الله سبحانه وتعالى به
تفسير السعدي رحمه الله بالبلد الميت إذا درك هنو مريت لا يبكل انت فأنزلنا وردن به إذا مريت لا الماء وهنا ورد فأخرجنا أوتان به بذب زناب من كل الثمرات كفرافره هلا كذلك إلى الله سبحانه وتعالى يأنن زناب وده درك مريت وسدن ያንን ደረቅ መሬት አጠጥተን የቡቃያ የፍራፍሬ አይነቶችን ሁሉ እንዳበቀል ነው ሁሉ ንخرجul الموتى ሙታኖችንም ከሞቱ በኋላ ከመሬት እናወጣና እንቀሰቅሳቸዋለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala لعلكم تذكرون ትገነዘቡና ትገሰጡ ዘንዳ ያያችሁ ነው ባይናችሁ ስንጥቅጥቅ ያለ አቦራ የሆነን መሬት ዝናብ እናመጣና ዝናብ አጠጥተን ሄው አርገን እንዲያበቅልና ፍራፍሬ እንዲያወጣ ምናረገው እኛ ነን እናንተም ከሞታችሁ በኋላ عظاما نخرة ከሆናችሁ በኋላ እናወጣችኋለን ይሄ አይቀርም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል طيب እንግዲህ ሰሃበን ثقال جمعنا سحاب جمعنا وجمع አይደለም ይለያያል سحاب جمعنا يا شباب سحاب باهون وزنه جمعنا ولذلك وصف بثقالا ثقالا እኮ جمعنا ይያልና شباب نعم ثقال يثقيل ويثقيل جمعنا ثقال سحاب ደግሞ የሰሃባ جمعنا አንዳንድ ስሞች በይነ ሙፍረዲህ ወበይነ ጀምዒ የሚለየው በምን ብቻ ነው ብለናል በታ ብቻ አሁን ተምረቱን ብትል አንድ ፍሬ ማለት ነው ተምር ብትልስ ብዙ ማለት ነው አሁንም ሰሃበቱን አንድ ናት ሰሃቡን ጀምዕ ስለዚህ ይሄ ነዕትና መንዑት የሚባለው ነገር እኮ ያ ሸባብ በብዙ ነገር ሙጣበቃ ማድረግ ይኖርበታል منها افرادا وتثنيه وجمعا طيب ስለዚህ سحاب جمعنا يبقى سقناه እንግዲህ جمع ቢሆን جمع احيانا من ይሆናል ብለናል يذكر احيانا يؤنث እሱን ብዙ ብለናል جمع المذكر السالم ላይ ብቻ بالاجماع እሱ ላይ ምን አይሆንም ብለዋል አይተአነስም جمع المؤنث السالم لايم እንደዛው እንደ جمع المذكر السالم ነው ይተአነሳል ያ ይጀምዓም የሚል ቃልም ቢኖር ምን ይደረጋል ብለናል እሱም መዘከሩም እንግዲህ جمع ማለት ያ ሸባብ ይሄ ብዙ ሲሆን መጅሙዓ ባልነው ተአወል ነው እና እንሰዋለን جمع በሚለው ደግሞ ተአወል ነው ምን እናደርገዋለን እንዘክራለን በዛ በኩል ነው ስቅናሁ ያለው طيب والبلد الطيب ጥሩ የሆነ መሬት ይላል ዲዛም ላይ ለበለድን መሬት ብለው ነው የሚፈስሩት አገር ማለት መሆኑ ጋር አገር እንግዲህ መሬት ላይ ነው ያለው አሁንም ምን ብለን ፈሰር والبلد መሬት الطيب ጥሩ የሆነ መሬት ቦዳ ብለው ይፈስራሉ ያ ሸባብ መታወቁ ከሆነ እንግዲህ የመሬቶችንም አይነት ማወቅ ያስፈልጋል ቦዳ يخرج نباته بقاياو يوطال باذن ربه بጌታው ፍቃድ ጥሩ የሆነ መሬት بقاياው ጥሩ ሆኖ ይወጣልና ጥሩ ፍሬ ያፈራል አለ አላህ Subhanahu Wa Ta'ala والذي ያ ደግሞ መሬት ያገር خبث ሆሳ የሆነ ይላል መጥፎ መሬት ይሄ ቆንተር ይላሉ ደግሞ አንዳንድ አካባቢ ቆንተር የሆነ መሬት ደግሞ لا يخرج ايوطام مالو نباتو ايوطام على الله سبحانه وتعالى الا نكيدا قد بقد እንጂ ይላል نكيدن ምን ማለት ነው ያጀባ አረበኛ ለብል መሸቃ ግድ በግድ እንግዲህ የሰዎችን ቀልቦች አላህ Subhanahu Wa Ta'ala በዚህ እየመሰለን كما نرى في التفسير ጥሩ መሬት አንዴ አርሰው እንደ ነገሩ ደረስ አርገህ ብትበትነው አለ በአላህ ፍቃድ ጥሩ ቡቃያ ይበቅልና ጥሩ ፍሬ ይሰጣል بإذن ربه ይሄ ደግሞ ቆንተር የሆነው እንግዲህ ማለት የግብርና ሙያ አይደለው ያስቸግራል
እንግዲህ መሰንጠር ያስፈልገዋል ከዛ ይታየማል ከዛ በኋላ ደግሞ የዘር እርሻ ይባላል መጀመሪያ መሰንጠር ማለት ያጀባ መሬቱን ብለው ከፈል ያረጉታል ከዛ በኋላ ከዛ በተሻለ መልኩ ደግሞ ይታየማል ሶስተኛ ምን ያረጉታል በደንብ አርገው የዘሩ ምን ያረጉታል ያርሱታል እንደዛም ሆኖ እንደዛኛው እንደልበለድ الطيب አይሰጥም ቀልቦችም እንደዚህ ናቸው ነው አላህ Subhanahu Wa Ta'ala የሚለው طيب كذلك ያንን አንቀጻችንን አሁን እንዳብራራንላችሁ ሁሉ نصرف الآيات አንቀጾቻችንን እናብራራና እንፈራርቃለን እንለያያለን لقوم يشكرون حمد ገፈታ ወይም ለሚያመሰግኑ ሰዎች አንቀጾቻችንን እናብራራለን እንፈራርቃለን እንግዲህ ለሁሉም አይደል አላህ ያብራራውና ይፈራርቀው ቢባል المنتفعون الشاكرون الناس ስለሆኑ ነው የተለዩበት ምክንያት لقد ارسلنا والله لكان البرقط الى الله سبحانه وتعالى كلاميቱ እንግዲህ موطئ للقسم قد ብዙ ማዓኒዎችም ቢኖራት هنا للتحقيق በእውነት በርግጥ ልከናል ኑህን ልከናል الى قومه ወዳረዶቹ ወደ ሰዎቹ ኑህን ልከናዋል وهو اول الرسل عليه الصلاة والسلام وعليهم الصلاة والسلام فقال نوح اندهال يا قومي نانت سوچ ያረዳዎቼ ሆይ اعبدوا الله اللهን ብቻ ተገዙ ما لكم من اله غيره ለናንተ ከሱ ሌላ የሚመለክ የላችሁም اله هو المألوه እንግዲህ በእጅማዕ በዚህ ነው የተፈሰረው እንጂ اله ማለት ያጀባ مخترع ወይም خالق ማለት አይደለም اله እንግዲህ መስደር ነው ብለዋል لكن بمعنى اسم المفعول مألوه ማለት ነው ለእናንተ የምታመልኩት ሌላ ከአላህ ሌላ የላችሁምና አላህን Subhanahu Wa Ta'ala በብቸኝነት አምልኩ እነዛ የሰየማችኋችሁና ማላክቶች እነሱን ታዋቸው እንግዲህ ኑህ በመባል የተሰየመ ሱራ አለ እዛ ላይ ቂሷቸው ይመጣል ብዙ ሱራ ላይ እንግዲህ የኑህ ቂሷ አለ እዛ ላይ አንድ 6 አንቀጾች ብቻ በማምጣት ይጨርሳል وفي هود اوسع من هذا ان شاء الله ከደረስን ይመጣልና طيب ብዙ ጊዜ እንዳልነው ለቺማና ፊያናት لكم خبر مقدم ነው من اله እቺ ምን ያጀባ ብዙ ጊዜ ብያለሁ ተንቢሃን مبتدا ላይ ገባኝ فلذلك يا اله صفه رفع غيره እኮ አይደለም ምንለው ምንድነው ምንለው غيره اله محل من ስለሆነ رفع ነው لانه مبتدا مؤخر ما لكم اله እኮ ነበር ግን ማን ገባችበት እቺ ምን ገባችና የብትዳኡ رفع بمن هنا قركو اله مبتدا مؤخر ነው ምንለው وعلامة رفعه ضمة مقدرة على الآخر منع من ظهورها اشتغال المحل بحركة من النبل من بلن النالفالن القرآن لا بوتابيون بحركة حرف الجر الزائدين نلالن القرآن لا እንግዲህ زائد ነገር የለም እና ማዕናዋንም ብዙ ጊዜ ብለናል ከአላህ ሌላ የሚመለክ አምላክ ስለሌላችሁ አላህን በብቸኝነት አምልኩ በማለት ሪሳላቸውን አስተላለፉ ነው እኔ አኻፉ እፈራለሁ عليكم በእናንተ ላይ عذاب يوم عظيم ከባድ የሆነን ቀን ቅጣት ካላመናችሁ አላህን በብቸኝነት ካልተገዛችሁ በጣም ከባድ የሆነ ቀን ቅጣት አለ يوم القيامه ያንን ፈራላችኋለሁ አዝንላችኋለሁና ከወዲሁ ተውሂድን ያዙ በማለት ኑህ ለህዝቦቻቸው ተውሂድን አስተማሩ የኛ እንግዲህ ጨርሰዋል ቂሷውን በያለው ንስኸት በአላይ الى اخر قصته ነው የሚለው አያዎቹን ከዚህ በኋላ ያሉትን አያቶች አያመጡም ማለት ነው في نسخة با قال الملأ አለቃዎቹ አሉ من قومه كنوح ረዳዎች እኛ አሉ ለነራከ አንተን እናይሃለን في ضلال مبين
ግልጽ በሆነ ጥመት ላይ እንግዲህ አከሱል ሒካያ አላህን ሱብሓነሁ ወተዓላ እንኳን ላከልን ብለው በማመስገንና በማመን በመቀበል ፈንታ እንግዲህ መላእ ማለት ተፍሲሩም ላይ እናያለን አይን ሞላ ስለሚያረጉ ነው። እነዛ አመራር ላይ ያሉ ሀብት ያላቸው ተከታዮች ያሏቸው ሰዎች ሲያዩአቸው አይን ምን ያረጋሉ? አይን ይሞላሉና መላእ የተባሉት ለዛ ነው። ስለዚህ ሩአሳኡ ቀውሚሂ ለኑህ ይህንናሉ። ቃለ ኑህ አለ ያ ቀውሚ ሰዎቼ ሆይ አረዳዎቼ ሆይ ለይሰ ቢ ضላለቱን በእኔ ጥመት የለም እኔ ጠማማ አይደለሁም ወላኪኒ ነገር ግን እኔ ረሱሉ ሚን ረቢል ዓለሚን ከእኔም ከእናንተም ጌታ ከዓለማቱ ጌታ የተላኩ መላእክተኛ ነኝ እንጂ ጥመት በእኔ ላይ የለብኝም። ኡበሊጉኩም ሪሳላቲ ረቢ የጌታዬን መላእክቶች አደርሳችኋለሁ እናንተን ወአንصሑ ለኩም ለእናንተም እኔ መካሪ ነኝ እመክራችኋለሁ። ወአዕለሙ ሚን አላህ ማ ላ ተዕለሙን ከአላህ ሱብሓነሁ ወተዓላ እናንተም አታውቁትን ስለማውቅ ምክሬን ተቀብላችሁ ፈጽሙ። አው አጅብቱም ይላል ለነገሩ እንዴት ትደነቃላችሁ ተደነቃችሁ ሆይ ቺንአ ብዙ ጊዜ ብያታለሁ ያጃባ አንዳንዶቹ እንግዲህ ቀለል ያለው ይሄ ነው ከዚህ ከዋዊቱ በኋላ ነበረ ሰዳራ ስላላት የታረጓታል ተዋዋ ቀደመች ይሄው ይበቃታል አሉ። እኛ ፊልሉጋ የሲሩን ሐይኑን ገሩን ነው የምንመርጠው ብለው ሼኽ ይሄንን ይመርጣሉ። ሌሎቹ ደግሞ እንቀድራለን አቁልቱም هذا وعجبتم ነው ያ መድኹሏ የለም አሁን ሰዳራ ስላላት እዛ ላይ ነው ምኑ ላይ ገብታ ነው ይላሉ። ማጡፍ عليه ነበር መድኹሏ እሱ የለም ምኑ ላይ ገብታ ነው ማጡፉ ላይ ገብታ ነው ብለው ያንን የሚቀድሩ አሉ። ያ ከበድ ስለሚል ቀለል ያለውን እንይዛለን ብለን አልበቀራ ላይ ያልኩ ይመስለኛል ካለም ሙራጃዓ ይደረጋል። ስለዚህ ደነቃችሁ ሆይ ከማ ሊደነቁበት በማይገባ ነገር እንደትደነቃላችሁ ነው። አንጃአኩም ለመምጣቱ እናንተን ዚክሩን ውሳቴ ሚን ረቢኩም ከጌታችሁ አላ ረጁል ሚንኩም ከናንተው በሆነ ሰውዬ እናንተ በምታውቁት ከናንተው ዘር በሆነ ሰውዬ ላይ የአላህ ሱብሓነሁ ወተዓላ ግሳቴ የአላህ ምክር በመምጣቱ ትደነቃላችሁ ሆይ ሊዩንዚረኩም ሊያስፈራራችሁ ወሊተተቁ እናንተም ልትጠነቀቁ ልትፈሩ ዘንዳ ወለዓለኩም ቱርሐሙን ልታዘንላችሁ ዘንዳ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ከናንተ ዘሩን የምታውቁት ማንነቱን የምታውቁት ሰውዬ ልኮ እንዲመክራችሁ በመደረጉ የሚያስደንቅ ነገር አለ ወይ? እንዴት ተደነቃችሁ? አትደነቁ ነው። ፈከዘቡሁ እንግዲህ ቂሳውን አላህ ሱብሓነሁ ወተዓላ في هذه السورة اختصر የኑህን ቂሳ አያዎቹን በቁጥር ነው 1-6 ይመስሉኛል። አስተባበሉት ኑህን فأنجيناه እሱን ነፃ አወጣ ነው والذين معه እሱ ጋር አብረው ያሉትንም ነፃ አወጣናቸው። ባሃው ነው የሚታጠፈው መውሱል معه ሲላ في الفلك እዛ ታንኳው ውስጥ አብረው ያሉትንም ነፃ አወጣናቸው። وأغرقنا الذين كذبوا بآياتنا በእኛ አንቀጾች ያስተባበሉትን አሰጠምናቸው በጡፋን ማለት ነው። إنهم كانوا قوما عمين ማያውቁ ስውሮች ሰዎች ስለነበሩ አያቶቻችንን በማስተባበላቸው ሳቢያ ጡፋን የሚባል አምጥተን በዛ አሰመጥናቸው። እና የነሱን ቂሷ እንግዲህ አላህ ሱብሓነሁ ወተዓላ የሚቀስሱልን እንድንጠነቀቅ የአላህን አያ እንዳናስተባብል ረሱሉላህን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሽብረን ቢሽብር ወዚራዓን ቢዚራዕ እንድንከተል ወነዑድ ኢለ ተፍሲር የቀረም ያለ ይመስለኛል እና ያለን ኢንሻአላህ طيب قول الله تعالى ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله إلى آخر الآيات أي ينادي
أصحاب النار أصحاب الجنة قدي مضارعنه لفظ مادين بيهون ميهونه ودفيت سلوهنا بمادي يتعبروا لما ذكرناه ينادي بلو نادى ملون ينادي بلو فسروا ميودقوا ميغنيو ودفيت سلوهنا የእሳት ባልደረቦች የጀነት ባለቤቶችን ይጣራሉ حين يبلغ منهم العذاب كل مبلغ ቅጣቱ እንግዲህ ሁሉ ደረጃ ቁጭ ሲደርስባቸው وحين يمسهم الجوع المفرط ድንበር ያለፈ ረሃብ ሲነካቸው ኢፍራጥ ምን ማለት ነው ብለናል ያ ሸባ ኢፍራጥ ضد التفريط ኢፍራጥ ማለት ድንበር ማለት እንግዲህ ያፍረጦ እኮ اسم الفاعل ነው مفرط ማለት ድንበር ወሰን ያለፈ ጁዕ ሲነካቸው والظمأ الموجع አሳማሚ የሆነ ጥም የነካቸው ጊዜ يستغيثون بهم أهل النار يستغيثون بأهل الجنة فيقولون أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله من الطعام فأجابهم أهل الجنة بقولهم فيجيبونهم نونجد إن الله حرمهما أي ماء الجنة وطعامها ضمير التثنية إلى ماء الجنة وإلى طعامها على الكافرين وذلك جزاء لهم على كفرهم بآيات الله واتخاذهم دينه الذي أمروا أن يستقيموا عليه ووعدوا بالجزاء الجزيل عليه لهوا ولعبا أي لهت قلوبهم وأعرضت عنه ولعبوا واتخذوه سخريا دي قرآن الله شباب يقال سخري كونه هنا الاستهزاء بكسر السين ليتخذ بعضهم بعضا سخريا كونه من التسخير نوم هذا زخرف لا يقال لولا أن يكون الناس كملوا بفت آية للزال طيب على كل الأحوال سخريا معناه ليلانو سخريا معناه من دنو يتبالن ليلان أو ما لاقيتها يعني عند يتفسير لهوا ولعبا بزهم يفسرا أو أنهم جعلوا بدل دينهم اللهو واللعب ديناتهم بما تكبر بما إسرات فانتا ديناتهم من أرقوا لعبنا له أرقوا واستعاذوا بذلك عن الدين القيم وما كان صلاته عند البيت إلا مكاء تصديع ما جبجب ما فاجت إيه دين قاعد لما شبابه من ينقدي اسلمنا ننبله في أشرف بقاع الله مسجد ما جبجب مدلكم ما برسبوچال هذا من اتخاذ الدين لهوا ولعب بلا شك يدخلون في هذه لا سلازي يهنن يازو يارق ديناتهم لهن لعب يادرقوا يهم يفسرال بولدت من فسرال لنا آيات وغرتهم الحياة الدنيا بزينتها وزخرفها وكثرة دعاتها فاطمأنوا إليها كما يأتي في يونس ورضوا بها وفرحوا وأعرضوا عن الآخرة ونسوها فاليوم ننساهم أي نتركهم في العذاب كما نسوا لقاء يومهم هذا فكأنهم لم يخلقوا إلا للدنيا وليس أمامهم وكأنه ليس أمامهم عرض ولا جزاء في اللفت يوم القيامة ودا الله مكرب بس الرسل من دات اندل الله درقوا لدنيا بتشا يتفتروا مسلو دنيا سلا شنقلتشاتشو አሁን ሰው عذابቸው ላይ እንታዋቸዋለን وما كانوا بآياتنا يجحدون والحال أن جحودهم هذا لا عن قصور في آيات الله وبيناته بل قد جئناهم بكتاب فصلناه أي بينا فيه جميع المطالب التي يحتاج إليها الخلق فطران የሚያስፈልጋቸውን ፍላጎቶች በአጠቃላይ ቁርአናችን ላይ አብራርተን የኛ አንቀጾች እንግዲህ የሚጎላቸው ነገር ኑሮ አይደለም እነሱ የጠመሙት ጀህድ ያረጉት ቃቢልያ ስለሌላቸው ነው على علم من الله بأحوال العباد
في كل زمان ومكان وما يصلح لهم وما لا يصلح ليس تفصيله يا الله مزرزر አይደለም تفصيل غير عالم بالأمور فتجهله بعض الأحوال فيحكم حكما غير مناسب بل تفصيل من أحاط علمه بكل شيء ووسعت رحمته كل شيء فتجهله ነው የሚለው እናንተ ወላ ምንድነው የሚለው فيجهله نعم بياء ነው بياء بهن مستقيم አይደለም بتاء بهن طيب او فتجهله بعض الاحوال جاهل ታረገው ማለት ነው فيجهله بعض الاحوال بتاء ከሆነ እንግዲህ بعض የሚለው ወደ احوال ስለተጠጋ ከጀመው ታኒት ይወስዳል بتاء ይሆና بعض مذكر ነው فيجهله ከሆነ بياء فيحكم حكما غير مناسب እንደዛ አይደለም አንዳንድ احوالዎች እንግዲህ جاهل ታረገውና ያለው ዕቀት እንደሚዘረዝር ሳይሆን بكل شيء እንግዲህ محيط ነው علما الله سبحانه وتعالى እዛ አይነት አዘራዘር ነው ከሙضاعف አድርገን ነው መንቀራው جهاله هدى ورحمة لقوم يؤمنون أي تحصل للمؤمنين بهذا الكتاب الهداية من الضلال وبيان الحق والباطل والغي والرشد الرشد مجالا ويحصل أيضا لهم به الرحمة بقرآن سبب وهي الخير والسعادة في الدنيا والآخرة فينتفي عنهم بذلك الضلال والشقاء وهؤلاء الذين حق عليهم العذاب لم يؤمنوا بهذا الكتاب العظيم ولا انقادوا لأوامره ونواهيه فلم يبق فيهم حيلة إلا استحقاقهم أن يحل بهم ما أخبر به القرآن فلم يبق فيهم حيلة قديه كلام تام هنا منفينا استحقاقهم يعني برفع حركوتا لا يتعين رفعه استحقاقهم ميتشالا نصبه على الاستثناء تام مهون بمايت نعم وكذلك رفع من مهون بمايت منفي مهون بمايت طيب فلم يبق فيهم حيلة إلا استحقاقهم أن يحل بهم ما أخبر به القرآن ولهذا قال هل ينظرون إلا تأويله تنقري إلا حصر بتاعنا ومتمروا استثناء مفرق يبالال تأويله يتنصب ينظرون من هنون مفعولهم هل ينظرون إلا تأويله استثناء مفرق أي وقوع ما أخبر به السعدي رحمه الله تأويل في هذه الآية بمن فسر وقوع ما أخبر به الله سبحانه وتعالى شاهد سيامته كما قال يوسف عليه السلام حين وقعت رؤياه هذا تأويل رؤياي من قبل زانغدي እናቱም አባቱም ቁርአን የሚለው እንደዛ ነው ያሸባ እናቱም አባቱም መጡ የዩሱፍ ሙፈሲሩ ከዛ በኋላ መጥተው እናቱ አልነበረችም ኻለቱሁ ናት ቁርአን የሚለው ያሸባ والديه يكونوا ምንድነው የሚለው አያው umuman ይመጣልናል ኢንሻአላህ እዛ ሲያይ እንግዲህ يا أبتي هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذ أخرجني من السجن طيب يمثلنا للمهم قصة أو نشاهده أحسن بي أحسن إلي نوم يباله أحسن بي نوم يباله زف لي كلام نوراجه ضمن أحسن معنى لطفة قد لطف بي عموما الزالة ينقدي يا خبرت يا رؤياتشو ውጤት ሲታይ هذا منالو تأويل رؤياي ስለዚህ ተأويله ማለትም እዛ አያ ላይ አላህ የተናገረው እንግዲህ ወቁዑን እሱን እንጂ አይጠብቁም ያልነው ያም አያ ስላለን ነው ሻሂድ يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل ينملت لمندنه متندمين متأسفين على ما مضى ባለፈው እንግዲህ የተጸጸቱና የተከዙ ሆነው
متشفعين في مغفرة ذنوبهم ወንጀሎቻቸው እንግዲህ እንዲማሩ ተሸፍዑ ፈልገው መልጃ ሙቂሪና بما اخبرت به الرسل እንግዲህ ዛይጠቅም رسሎች የተናገሩት እውነት ነው ብለው የለፈለፉ ያመኑ ሆነው ምን ይላሉ فقد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفاعة فيشفعوا لنا أو نرد إلى الدنيا فنعمل غير الذي كنا نعمل وقد فات الوقت عن الرجوع إلى الدنيا فما تنفعهم شفاعة الشافعين وسؤالهم الرجوع إلى الدنيا ليعملوا غير عملهم كذب منهم مقصودهم به بهذا السؤال دفع ما حل بهم من العذاب والنكال قال تعالى ولو ردوا لعادوا لما نهوا عنه وإنهم لكاذبون قد خسروا أنفسهم حين فوتوها الأرباح ብዙ ትርፎችን ያስመለጧት ጊዜ وسلكوا بها سبيل الهلاك የጥፋትን መንገድ ያስገቧት ጊዜ وليس ذلك كخسران الأموال والأثاث أو الأولاد ንብረቶች ዕቃዎችንና ልጆችን እንደ መክሰር አይደለም انما هذا خسران لا جبران لمصاب ለመከራው ጥገና የሚጠግነው የለለ ከዛ በኋላ ምንም ተስፋ የሌላቸው خسران أبدي وسرمدينا وضل عنهم ما كانوا يفترون في الدنيا مما تمنيهم أنفسهم به ነፍሶቻቸው ቀልቦቻቸው የሚያስመኟቸው ይሄናችሁ ይያሉ ያላችሁ እሱስ ሁሉ ጠፋባቸው ويعدهم به الشيطان قدموا على ما لم يكن لهم في حساب እንግዲህ የገቡት ምንም በማይገምቱት ሒሳብ ቀልባቸው ውስጥ በለለ በማይገምቱት عذاب ውስጥ ገቡ وتبين لهم باطلهم وضلالهم وصدق ما جاءت به الرسل وقوله إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام إلى آخر الآية يقول تعالى مبينا أنه الرب المعبود وحده لا شريك له እንግዲህ በሩቡብያም ብቸኛ በኡሉህያም ብቸኛ መሆኑን ያብራራ የገለጸ ሲሆን አላሁ Subhanahu Wa Ta'ala እንዲህ ይላል إن ربكم الله الذي خلق السماوات والأرض وما فيهما سماياتم مدراتم ያሉትን በአጠቃላይ የخلق على عظمهما وساعتهما وإحكامهما وإتقانهما وبديع خلقهما يجزوف مهناቸው ጋር عظمም ይቻላል بضم العين وسكون الضاء عظمም ይቻላል عظمም ይቻላል وساعتهما كذلك سنيتو أفصح ويم أشهر مفتوحا ነው ቢባልም ተከስራም ተሰምታለች ያለው እንግዲህ መስፋታቸው ጋር الأرض والسماء يا شباب በጣም ሰፊዎች ናቸው ጀነትን እኮ ሲወስፋት አላሁ Subhanahu Wa Ta'ala ብዙ ጊዜ ብያል عرضها السماوات والأرض ይላል كعرض السماء والأرض ይላል ስለዚህ መስፋታቸው ጋር በጣም ትልቅ መሆናቸው ጋር የፈጠራቸው እሱ ነው ጥንክር ያሉ هل ترى من فطور ይላል እንግዲህ ሰማይ ያሸባብ ከተፈጠሩ ጀምሮ እስካሁን ይሄን ሆኖ አይባል ይሄ መስጊድ አሁን ከተሰራ እንግዲህ ቅጭን ጊዜ ነው በዚህ ይሰነጠቃል በዛ ይሰነጠቃል የሰው ስራ ناقص لانه ضعيف اما خلق الله سبحانه وتعالى هل ترى من فطور احكامና ኢትቃን ተቀራራቢ ነው አፈጣጠራቸው በጣም ቢጤ የሌለው መሆኑ ጋር የፈጠራቸው እሱ ነው في 6 ايام اولها يوم الاحد واخرها يوم الجمعه إننا قالوا مشهور እንግዲህ ይሄ ነው እሁድ ጀምሮ ምን አለቀ ያሉና طيب على كل الاحوال حديث ابي هريره مسلم لا يعلى كثر فيه الكلام التربان متى فتر من الحديث قال يوم السبت فتروا على التربان من يا ابو هريره حديث قال بحث بس يتصافى بحث في الجامعه الاسلاميه في المدينه على طيب على كل الاحوال اولها الاحد واخرها يوم الجمعه فلما قضاهما
سماياتنا مدرات وأودع فيهما من أمره ما أودع زوستاتشو እንግዲህ ያስቀመጠውን ሁሉ ካስቀመጠ በኋላ استوى تبارك وتعالى على العرش العظيم الذي يسع السماوات والأرض وما فيهما وما بينهما استوى استواء يليق بجلاله وعظمته وسلطانه فاستوى على العرش واحتوى على الملك ودبر الممالكة وأجرى عليهم أحكامه الكونية وأحكامه الدينية الشرعية ولهذا قال يغشي الليل المظلم النهار المضيء فيظلم ما على وجه الأرض እንግዲህ ቀኑን በሌሊት ሲሸፍነው መሬት ላይ ያለ ነገር በአጠቃላይ ይጨልማል ويسكن الآدميون وتأوي المخلوقات إلى مساكنها ويستريحون من التعب والذهاب والإياب الذي حصل لهم في النهار እንግዲህ ብዙ ነገር ዘክረው ሲያበቃ الذي ማለታቸው መዝኩር በሚለው ያወሏት እንግዲህ تعب ተዘክሯል ذهاب መሄድ ማለት ነው إياب ضده መመለስ እንግዲህ መስራት ምናምን ሁሉ تعب ስላለ وجعل الليل سكنا ሰለሊት እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala غالبا እንደዛ ነው ያረጋው አንዳንድ ሰዎች ሌሊትም የሚሰሩ ይኖራሉ على كل الاحوال غالب السنه وكلما جاء النهار ذهب الليل طيب نالف يلا يطلبه حثيثا كلما جاء الليل ذهب النهار እንግዲህ ይሄ ነው ሌሊቱ ሲመጣ ቀኑ ሸሻ وكلما جاء النهار ذهب الليل وهكذا أبدا على الدوام بقامنت حتى يطوي الله هذا العالم وينتقل العباد إلى دار غير هذه الدارين ስለዚህ እስከዛ ድረስ በዙ የተፈላለጉ የተፈራረቁ የኒዛሙ العالم الله سبحانه وتعالى እስከሚያበላሸው ፍጻሜው ደርሶ ይሄንን ያረገ ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ነው عموما በሩቡብያም በኡሉሂያም ብቸኛው እሱ ነው ስለዚህ ይሄንን የሚያረግን ጌታ ብቻና ብቻ ነው ማምለክ ያለባችሁ والشمس والقمر والنجوم مسخرات بأمره أي بتسخيره وتدبيره الدال يهون المدرج على ما له من أوصاف الكمال فخلقها نزل نجاروتين مفترو وعظامها دال على كمال قدرته وما فيها من الإحكام والانتظام والإتقان دال على كمال حكمته وما فيها من المنافع تكمتنا والمصالح أو تقرارابنا الضرورية وما دونها كضرورية من لا يلو تكمت دال على سعة رحمته وذلك كل بان دال على سعة علمه وأنه الإله الحق الذي لا تنبغي العبادة إلا له ألا له الخلق والأمر أي له الخلق الذي صدرت عنه جميع المخلوقات علويها وسفليها جميع لا لو كارجن المخلوقات كهنا دقمو من لنا رقاتنا للنجررات أعيانها وأوصافها وأفعالها والأمر المتضمن للشرائع والنبوات يهم الأمر هنقول له يقاتره ولسه بتشانه فالخلق يتضمن أحكامه الكونية القدرية والأمر يتضمن أحكامه الدينية الشرعية وثم أحكام الجزاء كذبوا على ذلك أحكام الجزاء وذلك يكون في دار البقاء تبارك الله أي عظم وتعالى وكثر خيره وإحسانه وليه الله بتشانه يوصفه تبارك باله يا شباب أن المسلمين ورالو جهلا وجنات تبارك لخلق من يهون بلوا العلماء متك ما يتشال أهم بتباله يتفسر سلونه بزه بالله سبحانه وتعالى بتشا እንግዲህ ሙባረክ ይቻላል ተብሏል الله سبحانه وتعالى بركة يا رجو ما هي بأول من نملو سيد بن حضير بالنسبة لعائشة عندما نزلت آية التيمم طيب
فتبارك في نفسه لعظمة أوصافه وكمالها، وبارك في غيره بإحلال الخير الجزيل والبر الكثير، فكل بركة في الكون فمن آثار رحمته، ولهذا قال تبارك الله رب العالمين. ولما ذكر من عظمته وجلاله ما يدل ذوي الألباب على أنه وحده المعبود المقصود في الحوائج كلها، أمر بما يترتب على ذلك فقال ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين إلى آخر الآيتين. الدعاء يدخل فيه دعاء المسألة ودعاء العبادة، فأمر بدعائه تضرعا أي إلحاحا في المسألة ودؤوبا في العبادة. يعني معنى المقصود تضرعا معنى دعاء السؤال كهنا تكنم تلو الله زند لا يتعظمه شيء وليعزم المسألة سيبال نبر ما توم درس لا بيهون يهون ميبال دعاء لله يل من ما درج على لب إلحاح كالصبر وليته هذا ما جاء إلا إلحاح كارك الله سبحانه وتعالى للوتشن ما أسبابك تتقمه مانعوتشن ركه الله سبحانه وتعالى يسامحها. دؤوبا في العبادة عبادة لا يندزه زو تاريخ بقطعينة ملكو، وخفية أي لا جهرا وعلانية يخاف منه الرياء. እንደዛ ማድረግ የለባችሁም رياء سلم يسفر مالتنا بجهرنا بعلانه، بل خفية وإخلاصا لله تعالى إنه لا يحب المعتدين أي المتجاوزين للحد في كل الأمور. ومن الاعتداء في الدعاء نوال دنبر كماله كون العبد يسأل الله مسائل لا تصلح له. أي كلام بلوال انجدي شرعا كوننا ما يتشال نجار متأيب እንግዲህ ነብይ አርገኝ ብለህ ብትለምን اعتداء ነብያቶን لا نبي بعد النبي صلى الله عليه وسلم ሳታገባ ልጅ ስጠኝ ብትል ደግሞ ይሆናል አይሆንም ያጀባ ይሄም አይሆንም طيب ስለዚህ ለሱም ማይገባው ነገር አው يتنطع في السؤال قدم እንዳልነው መድረክ ተከልፍ في السؤال قدم የተባለው مثال أو يبالغ في رفع صوته بالدعاء اربعوا على أنفسكم نبيات صلى الله عليه وسلم اندال بتام ننقز يا شباب آخر ليلة من رمضان بعد المساجد لا حول ولا قوة إلا بالله سوج صلاة توس كم يهدو درا يا جنو مسجد على إيه ختمة من بالنقرة الأساس أصل اللو لكن دعاء سويو يجو يقاقريون ما يلي نقر ሰዎች ምን እስከሚያደርጉ ያልን ነው ያላህን ዒባዳ ለሰዎች ማስተላት አይቻል ያላህን ተህቢብ ነው ማድረግ ያለብን ተርጊብ ማድረግ ስለዚህ ያም እዚህ ውስጥ ይገባል ሙባለግ የሆነ ድምጽ ማንሳ ዱዓ ላይም ሆነ አዝካርም ላይ ሆነ አሁን في باب الدعاء ነው ያለነው በዱዓ طيب فكل هذا داخل في الاعتداء المنهي عنه ولا تفسدوا في الارض بعمل المعاصي بعد إصلاحها بالطاعات فإن المعاصي تفسد الأخلاق والأعمال والأرزاق كما قال تعالى ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس كما أن الطاعات تصلح بها الأخلاق والأعمال والأرزاق وأحوال الدنيا والآخرة وادعوه خوفا وطمعا أي خوفا من عقابه وطمعا في ثوابه طمعا في قبول الطاعات وخوفا من ردها لا دعاء عبد مدل على ربه من دلاك كلالو إدلال قد أعجبته نفسه ونزل نفسه فوق منزلته يسفاينة دعاء እንግዲህ عجاب نروث منامن تنانت ماتا ሲባል እንደነበረው እንደዛ إن شئت منامن بالله لا إدلال تنفراسه لا روح الدعاء الافتكار إلى الله سبحانه وتعالى كجاينتين فقرهن ذاتي أرقه فقر كذاتي نوبلنا الله سبحانه وتعالى تنانسه أني عبدك الذليل الحكير الفقير الضعيف المسكين ابتهال ما أدرك ودا الله نجي إدلال يمنارك سو دعاء السنمال أو دعاء من هو غافل الله إيم حديث يثبت في سنن الترمذي وغيرها ألا بلنا وحاصل ما ذكر الله من آداب الدعاء أو نايا ولا ينقل كآداب
كدعاء دابوش الله يذكر وحاسل وتيتو الإخلاص فيه لله وحده دعاء انقدي إخلاص يا أما الله مهن علبت لأن ذلك يتضمنه الخفية وإخفاؤه وإسراره خفية يالو هن الإخلاص وأن يكون القلب خائفا طامعا لا غافلا ولا آمنا ولا غير مبال بالإجابة إيه هم هن اللبت وهذا من إحسان الدعاء فإن الإحسان في كل عبادة بذل الجهد فيها وأداؤها كاملة لا نقص فيها بوجه من الوجوه ولهذا قال إن رحمة الله قريب من المحسنين في عبادة الله محسنين مالتك بدي أن تعبد الله في عبادة الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك المحسنين إلى عباد الله فكلما كان العبد أكثر إحسانا في الموضعين كان أقرب إلى رحمة ربه وكان ربه قريبا منه برحمته وفي هذا بزع بابا من الحث على الإحسان ما لا يخفى قديها الله رحمة كمحسن وقربنا تميلوا أقلا لسعب بابا إحسان عندنا نقبتان يقفى فاننا الله سبحانه وتعالى حث يارقنا طيب الزمن أيضا تم نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين